درود. در این دور اطراف تحقیر و آزار زنان در کوچه ها حرف خواهیم زد و راه‌های سر زدن آن را همراه کارشناسان بررسی خواهیم نمود. اکثر زنها از آن شکایت میکنند که در کوچه ها از زهر زبان و تحقیر و آزار مردان ناشناس امان نیستند و قهرمان ما نیز همین گونه یک نفر است و شکایت زیاد دارد. بیاید سر اول به اکران توجه میکنیم و صحبت را بعدا آغاز خواهیم نمود. مرحبا. ҳастанд ҷавонон наврасоне ки ҳатто ба сину сол аҳамият намедиҳанд, нигоҳ накарда, новоста аз оне ки он апаи ӯ аст, модари ӯ аст, ҳамин суханҳои ноҷо мегӯянд, ба қавле гап медиҳанд. ҳамин гуна хеле зиёд ҳастанд. ман худам соҳиби фарзанд ҳастам, яъне духтарча дорам, духтарчаам наврас аст. яъне ҳамроҳи духтарчаам ҳангоми сайру гашт ба ин ҳолат дучор мегардем, яъне гап медиҳанд ҷавонон. рости гап хеле асабонӣ мешавам, чунки ман низ оила дорам ва ҳама ин мушкилӣ, ҳама ин ҳолатҳое ки мо ҳамарӯза рӯбарӯ мегардем наметонем ба шавҳари худ гӯем, чунки дар оила нооромӣ сар мезанад. ба ҳамин хотир ман фикр мекунам дар чунин ҷавонон, дар чунин наврасон маърифат яъне коста шудааст. ҳатто ҷавонписарон ба синни сол нигоҳ накарда луқмапартоӣ мекунанд, гап медиҳанд, нобаст аз оне ки ман апаи онҳо ҳастам, ман дар баъзи онҳо масалан модари онҳо ҳастам. аз ин рафтору кирдори онҳо хеле хиҷолат мекашам, чунки ҷавонони мо, ҷавонписарон бояд маърифатпарвар, маърифатдӯст бошанд. با وجود آنه که همین گونه افراد بارها دستگیر شده و حبس شدند، ولی تا حال همین گونه مناسبت دغل نسبت زنها در جامعه وجود دارد و ما همه روزه در شبکه‌های اجتماعی شاهد آن میشویم، نوارها پخش میشود و مشکل این است که بیشتری از زنها هنگام گرفتار شدن به همین گونه تحقیر، به همین گونه آزارها به جای مراجعت نمیکنند و همین گونه همین مشکل را در داخل خود حذف میکنند و سوال این است که هنگام گرفتار شدن به همین گونه مشکل آنها چیکار کنند، به کی مراجعت کنند و چگونه همین درد خود را تسکین بخشند؟ حتما میتوانند که مراجعت کنند به مقامات کارهای داخلی در ناحیه‌ها. اساساً حاضر براه مانده شده است مثلا ناظران منطقوی هستند اوید به زوراوری در عائله، یعنی که این زوراوری در عائله هم نباشد، یک تحقیر بیرونه هست در کوچه خیابان ها. از این هم میتوانند یک مشورت دهند، مشورت خوب دهند در موردهای ضروری، مثلا یاری رسانند به آنها. اون زنهایی که به همین گونه مشکل گرفتار میشوند بیشتر وقت در شبکه‌های اجتماعی مثلا مشکل خود را بیان میکنند یا که اون نوارها را پخش میکنند، این از چه سبب است؟ یکم شبکه‌های اجتماعی فوریت دارند. ناظر نماینده مقامات میگن که مراجعت کنند. تصور کنید اما حالته یک از شما تحقیر کرد، دلتون شکست، کیفتون ناجور شد، تو پیش ناظر منطقوی میرید که هرکه علاماتون پس میشد، میتونید عکس اون آدم بگیرید، در اونجا بگذارید و اخلاً تو اندازه پیش از اون که حمایت میطلبید و حامیاتون اونجا پیدا میشن، اخلاً با سخن یک کس تنبیه میتید در دلش اونجا میگن که ابله بوده است یا فلان بوده است، چنان بوده است، به هوش میتید. و دویمش آنکه شما همین حالت کردید، عملی کردید، در همه حالت‌های استرابی انسان باید یک کار کند. بله. همون یک عمل اجرا میشد. از نگاه روانی این آدمون اولش یک قدم گذاشتن برای حمایت خودشون یک کاری کردن، دویمش دستگیری اقلا روانی یافتن و حاضر مقامات یک کار خوب میکنند که همون شکایت ها انگیزه میتید سر وقت و اون آدمان رو حتما از روی همین عکس‌های روان کرده شده پیدا میکنن و جزا میدن. از این روز سه عامل اینجا دیدیم که عمل میکنند. همین انگیزه از کجا است؟ ببینید که بیشتر مردان ژارگون‌های خاص دارن هنگامی مثلا زنها رو آزار دادن. وقتی یک زن از راه میگذرد مثلا انقری در همه استفاده میشود، در اون مردهایی که یک مخصوص ژارگون‌هایی هست که همین گونه در هنگامی گذشتن زنها استفاده میبرند. این انگیزه مردها از کجا است به فکر شما؟ خب این چیز دیگر است. باز هم مشکل در عائله است. در عائله این فرزند اولش معرفت مناسبت با زن رو ندیده است، یا پدری درست معامله حقارتگویی دارد، یا خودش زیر فشارهای زیاد قرار دارد که در خانه اعتبار ندارد، احترام ندارد، دوستش نمیدارند، اون هم خیلی میکنه.
ریشه شاید از همون اویله است. ریشه باید همیشه های از هر یک اویله است. اویله. ریشه همیشه از اویله است. اینجا شک و شبهه‌ای نیست. بله. و بعضی چیزهایی است که در مکتب هم ادامه می‌یابد. اگر معلم مکتب خودش حس نکرده در رفت درس با شاگرد پسر و با شاگرد دخترش مناسبتش هر خیلی باشد، پسرک این رو همچون سیگنال قبول میکنه. این کودک را انجامدن ممکن. قانونگذاری نسبت آنها چه چاره میاندیشد؟ ҷумҳурии тоҷикистон ба якчанд конвенсияҳои байналмилалиро ба тасвиб расонидааст. аз ҷумла конвенсияи асосие ки яъне санади байналмилалии асосие ки ҳуқуқи занонро ҳифз намудааст. ин конвенсияи байналмилалӣ оид ба барҳам додани тамоми шаклҳои табъиз нисбати занон мебошад ва хушбахтона ҷумҳурии тоҷикистон яке аз аввалин давлатҳо шуда тавонист ин конвенсияро соли 1993 яъне ба тасвиб расонад ва дар асоси ин конвенсияҳо яъне мо ҷумҳурии тоҷикистон ӯҳдадор гардид ки меъёрҳои ин конвенсияро риоя ва ҳифз намояд ва ҳуқуқи занон кафолат дода шавад дар ҷумҳурии тоҷикистон. аксари занҳо мушкил доранд бо ин масъала. аксари занҳо хоҳ нахоҳ ба ҳамин мушкил гирифтор шуданд, хоҳ нахоҳ ба онҳо масалан озори равонӣ доданд. соли 2023 як тартиб қабул кардем дар мақомоти ваколатдор оид ба ҳуқуқи инсон. ин тартиби баррасии муроҷиатҳои ҷабрдидаҳои занон ва духтарон, ҷабрдидаҳои зӯроварӣ дар оила ва принсипи муҳими байналмилалӣ дар вақти баррасии чунин муроҷиатҳо ин принсипи махфият аст. на ҳар зан, на ҳар духтар мехоҳад ки дар бораи яъне ҳодисае ки ба амал омадааст ба дигарон гӯяд наметавонад. Чӣ хел ки худо мо гуфтем аллакай худашон дар оила даруни оила ҳам баҳс карда бо шавҳар гуфта ҳам наметавонад, барое ки ин масъала бисёр масъалаи чӣ хел гӯям масъалаи муҳим аст, масъалаи бисёр нозук аст ва мо хушбахтона тавонистем ки дар мақомот чунин тартибро ҷорӣ намоем ва мувофиқи он тартиб яъне ҳамаи он муроҷиатҳое ки мешаванд он муроҷиатҳо характери махфӣ доранд ва ҳамин принсип риоя бояд гардад ва риоя мешавад. худи таҳқиру озори зан ҳам ин ҳам зӯроварӣ аст ва мувофиқи принсипҳои байналмилалии зӯроварӣ ин поймолсозии яъне ҷиддии ҳуқуқи инсон аст. ташаккур. худ шумо чӣ назар доред дӯстон? вақте ки ҳамон зане ки шумо инҷо ба намоиш гузоштед агар эҳсос кунад ки дар ҷомеа ҳамин як рӯҳи футувват ҷавонмардӣ вуҷуд дорад, ӯ ҳатман аз мардони раҳгузар кӯмак мехоҳад ки бубинед ин беадабе ки аз лиҳози ахлоқӣ рафтору гуфтораш با همون اصالت تاجیکی موافق نیست، باید از جانب جامعه، از جانب مردانی که اونجا حضور دارند یعنی که سرزنش شود و حتی اگر لازم شود جزا ببیند. این است. این خیلی پدیده یعنی بی‌طرفی خیلی زیاد شده است در جامعه. بله، همین بی‌طرفی در همون زمینه است که همون روح جوانمردی که خاص اقوام اجداد ما بود امروز تا حد زیادی کاسته شده است. این است. و همون زن اگر احساس کند که در جامعه همون روح زنده است، یعنی مردانی هستند که همیشه آماده‌اند که از حق و حقوق او دفاع کنند، او حتما با اطرافیان شکایت میبرد خیلی کم قبل از است. آن که با مقامات حفظ حقوق مراجعت کند. و دوم این و دیگر اینکه مناسبت با زن این خودش یک معیار مشخص نمودن ارزش جامعه است. شاید زنها با دلیل آن که ضعیف هستند خودشون رو نمیتوانند مثلا حمایت کنند، دلیل این گونه تحقیر و آزار دیدنشون نیست، همین است. یعنی وقتی که آنها مثلا تحقیر و آزار میبینند نمیتوانند که خودشون رو دفاع کنند از یک مرد بیگانه. زن به خودش حق نمیده در کوچه و فشار یک نفر و دشنام یک نفر انگیزه بدهد. و درست گفتن استاد که زیرا از طرف جامعه دستگیری نمیشه. اگر همین زنهای ما اگر همشون همین کاراته یاد گیرن در کوچه جوانای بی ادب و لطف کوب کنن، هیچ کس از این خرسند نمیشه. وقتی خونش میرد اگر این چیز به گوش مردم رسد باز هم در خانه گپ میشنود. از نگاه روانی به این چیز آماده نیست وای. زیرا همیشه ما چخل کلان میکنیم دختر لبگردان باشد گپگردان نباشد. یعنی هرگز به او حق نمیدیم که اون چیزی که در قانونگذار گفت استفاده کرده شود. شما چی نظر دارید؟ گپ در سر اون است که بیشتری حالت‌هایی که خب با آزار و اذیت زنها آورده میرسوند، ببینید چونه که معلم هم میدونن یا استاد هم میدونن دیگر نفرها که تجربه بیشتر و سن سالشان بیشتر است قبلا نبود و امروز پیدا شده است. به آن خاطره که امروز تبلیغات بیگانه یا تبلیغات فحش و فجور خیلی زیاد شده است.
خب فیلم هایی که دارای خصوصیتی خب فحشا دارد خیلی زیاد شده است و همه جوانان که اینترنت دارن، تلفن دارن، اینترنت دارن استفاده میکنن و بیشترش هم آزار دادن زنها خب در یک نواری که گرفته میشد از این مثلا خب روحیه میگیرن، این برایشان تاثیر میگذاره. گپ در سری آن است که خب ما جامعه منتالیتی تاجیکانه داریم. ما حالا چند نکته را میگیم که مثلا زنها فعال نیستن، اونا مراجعت نمیکنن. خب اونا مراجعت نمیکنن به اون خاطر که دوباره نمیخوان خودشون شرمنده بکنن با اندیشه خودشون، چون جامعه تاجیکانه شرقیانه همین است که خب زن نمیخواد از اونه که یک نفر یک تحقیر کرد اون بیاید در هر جا بگوید، در وسایل اخباری عامه بگوید و همین حالت هزارها نفر ببینن. بله. یعنی این حالت هیچ وقت قبول ندارد. اما روندی مخفیتی که چگونه که گفتن نماینده وکالتدار، این چی خیلی مهم است. حاضر وزارت کارهای داخلی در این سمت کار برده ایستاده است. تلفن مدد هست 1919، تلفن باوری وزیر کارهای داخلی هست که مخصوصا هم خیلی مراجعت های مخفیانه باشند که عرض شکایت های آنها بررسی شود، یعنی که این شخص هم نمیبینند ولی آید به حالت میتوانند یگان توصیه ها دهند و مشکل زنهای آسان کنند یا فرق ندارد همون مراجعت کننده مشکلش آسان کنند و در این سمت کارها با رفته ایستاده است. مثلا باز توسط همون شبکه های اجتماعی هم همین رقم های تلفن 1919 در شبکه های اجتماعی نیز پیوسته است، میتوانند توسط شبکه های اجتماعی مراجعت نمایند و سامانه های مخصوصی وزارت کارهای داخلی هم عمل میکند که آنها میتوانند مخفیانه مراجعت نمایند. کمیته کار با زنان و اولیای نزد حکومت جمهوری اسلامی چه کارها را انجام میدهد برای فهماندهی، برای بالا بردن مثلا دانش‌های حقوقی زنها؟ کمیته کار با زنان و اولیای نزد حکومت جمهوری تاجیکستان به واسطه در این سمت برای تحقیر و آزار زنان در جایهای جمعیتی و در عائله نیز فعالیت بیشتر و بهتری خود را براه مانده است. به واسطه از روی کنونسیون بین المللی اوید و برهم دادن تمام شکل‌های تبعیض نسبت زنان که معلومه قید کردند فعالیت خود را براه مانده است و دیگر برنامه‌های بین دولتی و بین المللی که قبول گردیده است، از جمله برنامه پیشگیری زورآوری در عائله، حیات به زورآوری و اینچنین یک قطار برنامه‌های دیگری که فعالیت خود را پیش میبرد عمل میکند. برای پیشگیری در جایهای جمعیتی کمیته کار با زنان و اولیای نزد حکومت جمهوری تاجیکستان به واسطه کارهای تبلیغاتی و تشویقاتی را براه مانده است که از جمله آنها این در باغ‌های فرهنگی و فراغتی تشکیل نمودن فوخوری ها و کارهای فهماندهی از جانب کارمندان کمیته و به واسطه از جانب کارمندان شعبه و بخش هایی که مثلا با همون ناحیه از جانب مقامات حاکمیت دولتی ناحیه داخلدار یا اینکه شهر و ولایت ها نیز اشتراک میکنند با روانشناسان و حقوق شناسان تامین گردیده یاری حقوقی و روانپزشکی رایگان را براه مانده است. مراجعت شهروندان زیادتر است و آنها با قدرت تر، با یک باوری کامل و با جرأت زیادتر هم به کمیته نیز آمده بعد از همچنین بخوری ها آمده مراجعت میکنند و مثلا با عریضه های شکایتی خود آمده مراجعت میکنند، ولی چنانی که قید کردن آنها بیشتر خواهش مخفیت بودن مراجعت های خود را دارند، چون که آزاری روانی نیز به آنها رسیده می شود، رسانیده می شود از جانب مثلا جمعیت باشد، از جانب عائله و نزدیکانشان. گاهی وقتا مثلا طرز لباسپوشی، آرایش من آن چیزی که زنها با بر میکنن باعث این گونه عمل ها نمی شود. جبر دیده رو در هیچ حالت بر ذمه جبر دیده بخش گناه گذاشته نشود باید. زیرا هر کس بسیار است که در همون لباس پوشی وای تو چی میبینی؟ اگر تو مسئول خاندان خودت هستی بگذار دختر تو، خواهر تو، مادر تو خیلی نپوشد. اگر تاثیر رسانده توانی، ولی اگر تاثیر رسانده نتوانی، این هم باز همون انگیزه سرکوب شده داخلی این آدم است که در خانه در جای دیگر عملی کردن نمیتواند. اینجا درست گفتن که تاثیر همون نوارهایی که میبینن
و یک چیز دیگر است، در دوره‌های گوناگون سنی سالی مردان و زنان گرمان‌های گوناگون در جسمشان فعالیت میکنند و در یک دوره است که واقعا همون گرمان‌های جنسیشان سخت فعال است و به همه چیز همین خیل انگیزه دارند. گپ در سر اون است که همون جوان مرد چگونه در مغزش چی دارد. اون مغز از اویله، از مکتب، از شبکه‌های جمعیتی، از فیلم ها با چی پر کرده است. یک نظرپرسی هم داشتیم، به نظرپرسی دقت میکنیم و بعد از صحبت رو ادامه خواهیم داد. مرحبا. هر یک جوان خواه باید دختر باشد، خواه باید پسر باشد و باید تربیه اولی رو در مکتب میانه گیرد و از همون در اون مکتب میانه درس اویلوی هست. همون کتاب درس اویلوی دا باید سوال جواب کند که در آینده دختر با پسر، پسر با دختر چخیل معامله کردنش در کار و آینده یکدیگر را در این دوره حل میکنند. آینده همون پسر در اینجا حل می شود وقتی که با دختر گپ میزند، آینده دختر حل می شود وقتی که با پسر گپ میزند. اینها باید که با عقلانه یکم رفتار کنند، دیوم دغلانه رفتار نکنند. در اینجا دغلی یگام راه خوب دا نمیبرد، هم پسر هم دختر. وقتی که ما درباره آینده گپ میزنیم، وقتی که ما درباره آبروی همون دختر باید گپ میزنیم، باید بچه‌های یوش خودشون احتیاط کنند، آبروی دخترها را احتیاط کنند، دخترها را شرمنده نکنند. لیکن دخترای هستند که پسرها را شرمنده نکنند. Зависит от ходи занхо да чхеката калмесана. Инбу колоно маслиятян ки ямихе гапой қабиҳа незна духтаро худошон ганда узе гапарастас. Бачао винавад не, духтарако винавад. کاری خوب نیستیم اونجا البته. فکر من نمیخواد. البته میبینیم بسیار هستن خیلی ها. بی‌طرفی میکنید یا اینکه یگان وای میکنه دخالت میکنه؟ یکم ما این خیلی من خودم شخصا این خیلی نیستم. اما مقصد میبینیم خیلی بعضا по نظر میرسد و خیلی کاری خوب نیست مقصد. Ну, относительно это и хорошо, и плохо. Если в меру и в рамках, то хорошо. Если грубо, то, естественно, нет. Но это от менталитета зависит. У нас отчасти культурные люди, но бывает, да. Я точное решение данной ситуации не знаю, данной дилеммы. Поэтому ничего конкретного не могу сказать. имрӯзо шукронаи тинҷи оромӣ даъват мекунем ки хеле гӯем ки нафарое ки ба ин корҳо даст мезананд кам ҳастанд, нестанд, қариб ки нестанд. хай ягон нафаре ёфт шавад мумкин аст ҳисоби бетарбиягӣ бошад, ҳисоби таълиму тарбияи падару модарро нагирифтагӣ бошад мумкин. ҳолатҳои шудаге ки хеле дагему мақсад чизи хуб нест. мақсад зан мисли модар вай мешавам бисёриҳо мақсади чизи ҳарма накарда ғамшон мекунанд. то оне ки ман маълумот дорам боз тибқи қонунгузорӣ ман аст ку ҳатто ҳам парвандаҳои протоколҳои маъмурӣ тартиб дода мешавад барои гапҳои қаблие додан ва ин хуб аст. бояд дар шаҳру кӯчаҳо бояд як одоби меъёрии шаҳрӣ бояд дошта бошад ва ин на фақат аз рӯи санадҳои меҳруқӣ, инчунин бояд одоби шарқии мо низ бояд ҳамин бошад ки барое ки ҳамаи мо модар хоҳар дорем, оила дорем ва ин бояд набошад дар кӯчаҳо. одамое ки мисол бетарбияш бисёр аҳамият намедиҳи ироята давом додан мегирем. якмежа ҳурмати иззат кардан кора ҳамаи мо апҳау хоҳар дорем ва дар оянда модар мешаванд. ҳурмати иззата донистан дар кора. ما وقتی که نظرپرسی رو میگفتیم بیشتر مردم رد میشدن میگذاشتن میگفتن که نه نمیخوام که وابسته به این مسئله اندیشه خود رو بیان کنم. دو نفر گفتن که خود دخترها گناه کنن. بله. حتی خود زن گفت. بله، عبدالسیناس که مشکل هم همین است که خود زنها هم خیلی فکر میکنن و برای همین وقتی که یک حالت به سرشون میآید آنها پیش از همه از بس که وقت قدرت یک کس دیگه گناهکار کردن ندارد، قدرت خودش حمایت کردن ندارد و پیش از همه خودش گناهکار میکنند. در پسیکولوژی یک چیزی میگن اوتو اگریسیا. مثلا طبیعت مردان هم خیلی است که به غضب بیان غضبشون رو به سر دیگر کس میریزن. طبیعت زنان هم این است که وقتی که به غضب میبیان یا میرنجن از درون خودشون رو میکشن. اوتو اگریسیا خشونت نسبت خود است و همین چیزی که دو نفر گفتن این همون اوتو اگریسیا است. من گناهکارم در همه حالت، حتی در حالتی که منو میزنند باز هم گناهکار من هستم. اون بیچاره میگه که جوانان هیچ بینوایت نیستن، یعنی اونها فرشته هستن. این اندیشه نادرست خود ماست که این برای پایدار شدن این حالت و رشد کردن اون و پنج شدن اون
بیشتر کمک میکنه. وابسته به برطرف شدن و من از بین بردن همین گونه عامل ها چی نظر داره، چی پیشنهاد داره؟ عمل از جانب افراد صورت میگیرد که روستایی هستند، بیشتر از جانب روستاییان. این درست است. فرهنگ شهرنشینی این یکی از مهمترین عواملی است که برای حل چنین مسائل میتوند که تاثیرگذار باشد. فرهنگ شهرنشینی. همین دوشنبه مرکز جمهوری ما میشد گفت که از زمان استقلال به بعد شهر ملی شد، از زمان استقلال به بعد. ولی شهر ملی چی؟ شهر ملی همون شهری است که یک جا با تاریخ ملت تشکل می‌یابد، صورت میگیرد و در تشکل روان ملی، روانشناسی ملی سهم دارد. از روستا که مردم میان به شهر ملی، عرف و عادت عمومی و مشترکی در اونجا صورت میگیرد که بعداً به روستاها منتقل میشد. فرهنگ شهرنشینی در این روان تاثیر دارد. دوم اینکه همه قوم ما دخترها را ببینید که یعنی اطاعت مطیع هستند و از سر زدن چنین خشونت ها با مقامات حفظ حقوق و با شوهر و با برادراشون شکایت نمیبرند. این همون فرهنگ مطیعی تاجیکی است که طی 1000 سال شکل گرفته است. بعد شکست سامانیان و بعد عمان حمله های مختلف اقوام کوچیکی از شمال از صحرای قیپچاق به اینجا صورت میگیرد. این حالت مطیعی را باید از میان برد. جنبه های اخلاقی قوم، جنبه های اخلاقی ملت، از اون جمله یکی از مهمترین جنبه های اخلاقی ملت که از طریق مناسبت با زنان مشخص می شود. و در صورتی که ما بار دیگر شاید تکرار شود بی‌طرف نگاه کنیم با اون که به یک زنی، یک اوباش، یک به اصطلاح مردی در ناخونک چنین رفتار ناشایسته میکند و خاموش بنشینیم، این از جانب ما نیز گناه است و در این صورت باید جامعه تاثیرگذار باشد. اگر که ما همین ترغیبات و تشویقات در همین شبکه‌های اجتماعی به طور رسمی زیادتر کنیم، شاید که دسترسی خلق عادی به اون زیادتر باشد و از آن زیادتر استفاده ببرم، چون که فرزندان ما همه بیشتر در همون شبکه‌های اجتماعی هستند. شاید که این بهتر شود و تاثیرش زیادتر رسد. فعال بودن ما جامعه را که ما هم فعال باشیم و اینچنین رسالت خودشان اجرا کردن مقامات تا همین چیز صورت نگیرد، بدونم که این چیز ناممکن است. از اوله سر میشه. اگر در اوله همه حق رچه باشن، مکتب چیکار کرده میتونن؟ تاثیر مکتب کمتر میشه. ولی تاثیر مکتب هم کم گرفتن درست نیست. من گمان میکنم که از درس اولوی میگن در مکتب است، همین تو چند اندازه است. از روی این صحبت ها معلوم میشه که خیلی کم است، کم تاثیر است. من گمان میکنم که در مسئله تربیت حتی بچهای دهات هم در خود مکتب اگر که این مسئله برای انداخته شود، ساعت‌های تربیوی اولیوی استفاده بردن از دانش‌های روانشناسان. مسئله روانشناسان در مشکل دارد، زیر روانشناسان کسبی که در مکتب کار کرده تا اونا با اون معاش اندک خیلی کم هستند. در مکتب‌های ما روانشناسی کسبی قریب که نیست. بازنگری برنامه‌های تعلیمی دیدن لازم است که مسئله همون پسیکولوژی گندری، مرد کیست، زن کیست. هم بچه که از دهات آمده است، اگر در مکتب دهات هم را به قدر کافی میگرفت، اگر که طرز مناسبت در شهر و شهرهای کلان رو شاید یک درس فاکولتاتیو میکنن برای که بچهای ما همش در دهات زندگی نمیکنن، از دهات میبین شهر، از این شهر میرن یک شهر دیگر، در شهرهای کبیر نوع اینقدر مشکلات پیدا میکنن. آیا همیشه دیگران گناهکارن که بچهای ما در مشکل گرفتار میشوند؟ ما این مسئله رو هم تو ساعتی میبینیم و عادت کردیم که فلانچه گناهکار، بسمدونچه گناهکار، ولی بچهای ما، فرزندان ما که از تاجیکستان برآمده میرن در شهرهای دیگر، آیا همین گونه رفتار نمیکنن؟ البته اون قالب‌های شخص شده گندری استریوتیپ ها میگیم باید آنها از بین رفته شود، زیرا امروز زن یعنی شخصی ناتوان نیست. امروز زن صاحبکار است، زن سردار یک مقامات است و امروز زنها میتوانند حقوقهای خود را حمایت نمایند و به خود نیز باید آنها همین چیز را درک نمایند که امروز آنها میتوانند در برابر مردان تمام حقوقهایشان را یعنی استفاده برند و حفظ کنند و برخوردار باشند. و البته اینستیتوتی اویلا نیز در اینجا خیلی یعنی رول کلان رو، نقش کلان رو میبازد و همین اینستیتوتی اویلا داری رو نیز خیلی پرزور نمودن لازم است و از این لحاظ پیشنهاد مینمویم که همان برنامه‌های دولتی که وابسته به
нақши занон равона карда шудан, яъне ҳамчун квотаҳои президентӣ, ҳамчун дастгирии занон, яъне баланд бардоштани нақши занон дар ҷомеа боз ҳам пурзуртар карда шавад, зеро вақте ки худи зан дар идоракунии давлат, дар қабули қонунҳо ва татбиқи қонунҳо иштирок мекунанд, фикр мекунам ки чунин падидаҳо шояд мо тавонем онро камтар кунем ва фарҳанги мардумро баландтар бардорем, зеро тарбиятгарам зан аст, шахси ҷабрдида ҳам зан аст ва фикр мекунем ки занҳо қудрати зиёд доранд ки дар бартараф намудани ҳамин мушкилиҳо худи онҳо низ қудрати зиёд доранд, танҳо имконияти зиёдтар додан лозим аст. пешниҳоди ман ҳамин аст ки ҳангоми ҳамин гузарондани корҳои фаҳмондадиҳӣ дар гурӯҳи кории мо аъзоён аз мақомотҳои қудратӣ ва намояндагон аз вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон моро ҳамроҳӣ мекарданд, ин таъсирбахштар мешуд барои пешгирии чунин. воқеан зан бисёр як шахси муҳим аст дар зиндагии инсонҳо ва агар рӯҳи зан ором аст, фарзандони солим ба воя мерасанд. Агар рӯҳи зан ором аст, зиндагӣ низ осуда аст, дар хона хушнудӣ ва хурсандӣ ҳукмфармо аст ва месазад ки мо занҳои худро эҳтиёт кунем, ба қадри онҳо бирасем ва мақсади таҳияи ин барнома ин аст ки мо тавонем ки ҳамин гуна масъаларо ба миён гузорем, ба ҷомеа бирасонем ва роҳи ҳалли онро пайдо кунем. Барои шумо сипос ки дар ин барнома моро ҳамроҳӣ кардед. Дӯстони азиз, ҳаминҷо ба интиҳои барномаи дав расидем. Ба шумо рӯзгори хушу тани сиҳат таманно дорем. То дидори дигар, сарбаланду фирӯз бошед. Хайр.